ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੋਰਾਂ ਦਾ ਪੰਜਵਾਂ ਕਬੂਤਰ ਵਾ ਟਾਈਮ ਹੋ ਗਿਆ ਆਏ ਆ ਜੀ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਬਹਿੰਦਾ ਵਹਾਉਣ ਲੱਗੇ ਆ ਜੀ। ਕੋਈ ਗੱਲ ਨੀ ਸ਼ਾਹ ਜੀ, ਹੈਲੋ ਕੁਰਸੀ, ਹੈਲੋ ਭਾਈ ਸਾਹਿਬ, ਹੈਲੋ ਹੈਲੋ, ਆਖੇ ਲੈ ਲਓ ਨਾ ਤੁਸੀਂ। ਪੰਜਵੀਂ ਕਬੂਤਰੀ ਆਈ ਹੈ ਜੀ ਇੱਥੇ, ਉਹ ਟਾਈਮ ਹੋ ਗਏ ਹੈ, ਲੇਕਿਨ ਬਹਿੰਦੀ ਵਿਖਾਉਂਦੇ ਹਾਂ ਤੁਹਾਨੂੰ। ਹੁੰਦੀ ਨਾ ਸ਼ਾਹ ਜੀ, ਫਿਰ ਖੈਰ ਜਿਹੜਾ ਪਿਛਲਾ ਬਰਸ ਆਇਆ ਨਾ ਉਹਨੇ ਜ਼ਿਆਦਾ ਉਹਨੂੰ ਕਹਾਇਆ। ਜੀ ਨਜ਼ਰ ਆ ਰਹੀ ਹੈ ਜੀ ਕਬੂਤਰੀ ਜੀ, ਠੀਕ ਹੈ ਜਨਾਬ। ਮੈਂ ਰਜ਼ਮਾਨ ਲਾਲਾ ਜੀ ਸਲਾਮ ਦੇ ਰਿਹਾ ਤੁਹਾਨੂੰ ਸਾਰਿਆਂ ਦਾ ਯਾਰਾਂ ਦੋਸਤਾਂ। ਮੈਂ ਬਾਈ, ਕੀ ਹਾਲ ਨੇ, ਠੀਕ ਹੋ, ਕਿੱਥੇ ਹੋ, ਸਿਆਲਕੋਟ ਹੋ? ਕਰਨੀ ਹੈ।
ਇੰਜ ਆਉਂਦੇ ਨੇ ਐਨੀ ਗਾਈਡ ਦੇ ਆਉਂ ਸਿੱਧੇ ਬੀਟ ਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਕਬੂਤਰ ਫਿਰ ਥੱਲੇ ਆ ਕੇ ਜਾਲ ਨਾਲ ਮਤਲਬ ਹੈ ਖਲੋਈ ਰਹੀ ਉੱਥੇ ਖਲੋਤੀ ਗੱਲ ਲੈ ਜੀ ਜਿੱਥੇ ਹੈ ਉੱਥੇ ਖਲੋਤੀ ਗਈ ਮੈਨੂੰ ਤਾਂ ਉੱਥੇ ਖਲੋਤੀ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀ ਹੈ
ਫੜ ਲਓ। ਅੱਛਾ ਜੀ ਭਾਈ ہوئی ہاں جی چودھری ثاقب صاحب چودھری ثاقب نواز گوندل بھائی نعیم آئے نے نا پتا جی بھائی نعیم آئے نے بسم اللہ جی ہیرا صاحب آخری ٹائم 8 بجے کا جی بھاجی 8 بجے کا ٹائم ختم ہو گیا ویا بس کبوتری آئی وہ وہان لگے ہیں تو اوور ٹائم بہندی وہان لگے ہیں آخری ٹائم تو 8 بجے کا سا نا 8 بجے ختم ہو گیا ٹائم ثاقب بھائی جی کی حال ہے ٹھیک ہو ثاقب تور صاحب نہیں نہیں چودھری ثاقب نواز گوندل جی پڈی تو جی پائے نہیں مائے نے پھر چلتے
ਅਸੀਂ ਚੋਸਾ ਬੈਠੇ ਨੇ ਜੀ। ਕਬੂਤਰੀ ਦੇ ਇੰਤਜ਼ਾਰ ਵਿੱਚ ਹਾਂ, ਲੱਗ ਰਿਹਾ ਆ ਜਾਏ ਸਾਹਮਣੇ ਬਹਿ ਕੇ ਖੇਡ ਲਈਏ। ਉਹ ਆਪਣੀਆਂ ਫੁਰਤੀਆਂ ਵਹਾਉਂਦੀ ਹੈ, ਰਹਿਣ ਦੇ ਚੱਲਣ ਦੇ ਉਸ ਹੁਣੇ ਤੁਸਾਂ ਆ ਜਾਣਾ ਉੱਤੇ। ਨੀਵੀਂ ਹੋਈ ਥੋੜ੍ਹੀ ਆਏ ਸਾਹਮਣੇ। ਉੱਥੇ ਖਲੋਤੀ ਹੈ ਚੱਕਰ ਮਾਰੀਏ ਤੈਨੂੰ ਬੰਦ ਹੈਗੀ ਤੇ ਫਿਰ ਬੰਦ ਕਰੀਏ। ਦੋਵੇਂ ਆ ਗਏ ਜੀ, ਦੋਵੇਂ ਆ ਗਏ ਨੇ ਜੀ। ਦੋਵੇਂ ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ, ਹਾਂਜੀ ਭਾਈ ਸਾਕਬ ਜੀ। 61 ਇਹ ਕੀ 61 ਲਿਖ ਕੇ ਟੋਰਿਆ ਜੀ? ਮਾਰੀਏ ਗੋਜਾ ਕਾਟ ਸੱਠ ਨਾਟ ਕਿਆ ਬਾਤ ਹੈ। ਭਾਈ ਜੀ ਠੀਕ ਠਾਕ ਅਲਹਮਦੁਲਿਲਾ, ਤੁਸੀਂ ਸੁਣਾਓ ਤੁਹਾਡਾ ਕੀ ਹਾਲ ਹੈ? ਠੀਕ ਹੋ ਦੀ ਮਹਿਮਦ ਗੁੱਜਰ ਗੌਰਸੀ ਜੀ ਕੋਕ ਤੇ ਵੇਖਿਆ
ਗੁੱਜਾ ਮਾਰ ਦੀ ਤੇ ਬਹਿਣ ਲਈ ਜੇ ਰਾਜ ਸਿੱਧਾ ਕਰੋ। ਹਾਂ ਮੈਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਗਿਆ ਸਭ ਕੀ ਹੋ ਗਿਆ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਜੀ ਮੈਂ ਵੀ ਠੀਕ ਠਾਕ ਹਾਂ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ। ਇਹ ਪੰਜਵਾਂ ਕਬੂਤਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੋਰਾਂ ਦਾ ਆਇਆ ਤਾਂ ਛੇਵਾਂ ਉੱਤੇ ਵੇ। ਦੋਵੇਂ ਸਾਹਮਣੇ ਆ ਜੀ, ਇਹ ਦੋਵੇਂ ਇਕੱਠੇ ਹੋਏ ਨੇ। ਬਹਿਣ ਲੱਗੀ ਏ ਇੱਕ ਆ ਛੱਤ ਉੱਤੇ ਸਾਡੇ ਸਿਰ ਤੇ। ਹਾਂਜੀ ਉਹ ਹਰਨਾ ਪਿਆਵਾਂ ਹਾਂਜੀ ਜੀ ਬਹਾਨਾ ਪਿਆ ਲਾਲਾ ਜੀ ਹੈ ਜੀ, ਲੈਟ ਦੇ ਉੱਤੇ ਆ ਕੇ ਬੈਠੀ ਹੈ ਜੀ। ਕੀ ਟਾਈਮ ਹੋਇਆ? 8:47 ਤੇ ਜੀ ਪੰਜਵਾਂ ਕਬੂਤਰ ਬੈਠਾ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਹੋਰਾਂ ਦਾ ਜੀ। ਅਵਰ ਟਾਈਮ ਨਾ ਬੈਠਾ ਜੀ, ਅਵਰ ਟਾਈਮ ਦੂਜਾ ਵੀ ਆਇਆ ਜੀ ਉੱਤੇ ਛੇਵਾਂ ਜੀ। ਗੁੱਝ ਮਾਰ ਕੇ ਪਵੇ ਤਾਂ ਇਹ ਵੀ ਇਹਦੇ ਹਾਰੀ
شاید ٹر گیا نہیں اپنی ہمت پوری کی باقی جانور ابھر ہو گئے اچھا جی لالا جی ٹھیک ہو گیا اپنا موبائل نہیں کھڑنا منڈی چلائی شاہ جی کتھے جے شاہ جی اچھا میرے کو
نہیں جی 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 آمد پہ نظر لا لو جی کسے نظر آ رہا دسو جی چھواں کبوتر وہ ٹائم بہن دا پہ جی آیا جی وہ ٹائم 9 بجے آ کے بہن لگا جی بہ گیا جی اوہ ٹائم 9 بجے آ کے 6واں کبوتر بیٹھا جی آئے نے بندہ خچ بن جی کنفرم نہ ہوئے منو نظر میں اس لیے آخر سی کبوتر اتنے ہی تو دوستو یہ دو کبوتر جو ابھی آپ کو ہیرا نے آپ کو دکھائے ہیں یہ آؤٹ ٹائم میں بیٹھے ہیں بیڈ لک شاہ جی کی آج سید منیر حسین شاہ صاحب کی چھت کی 5واں کبوتر ان کا 8:48 پر اور 6ٹا کبوتر جو ہے وہ پورے 9 بجے بیٹھا ہے
تو آج پوزیشنوں بھی جو ہیں ان میں بھی کافی رد و بدل ہوا ہے، انشاءاللہ 10 بجے کے قریب آپ کو ریزلٹ بھی مل جائے گا۔ لتا ہے جی بھاجی، آ جی تمہوں آؤٹ ٹائم والے کبوتر بہائیے جی، دو جڑے آؤٹ ٹائم آ کے بیٹھے نے جی۔ نوجے کیڑا بیٹھا آ کے جی، نوجے آ کے لکھا بیٹھا جی، 8:48 دے پنجواں کبوتر، 8:48 دے چھواں 9 بجے پورے جی، لکھا کبوتر آ کے 9 بجے آ کے پورے بیٹھا جی، آؤٹ ٹائم بیٹھے نے جی، آؤٹ ٹائم ارلا 9 بجے آ کے بیٹھا جی، پرلا 8:48 تے جی آؤٹ ٹائم آ کے بیٹھے نے جی، لے جڑا جی 9 بجے لکھ آ کے بیٹھا ہے، 8:48 پر لک والے مول جی، لکھا کبوتر 9 بجے آ کے بیٹھا ہے، کالے منہ والی 8:48 دے جی، آؤٹ ٹائم آ کے دوے بیٹھے نے جی، 6 کبوتر بیٹھ چکے نے شاہ صاحب ہوراں دے جی، پکالے ہیں دوجے کتنے جی، جی مورن لگی ہیں جی، 1 2 3 4 واپسی دی، واپسی دی مور ہے جی، ابھی واپسی دی ہے جی، ہاں جی 8:48 دے آ کے بیٹھی ہے جی، کالے منہ والی جی، اوور ٹائم آ کے بیٹھی ہے جی، لکھا پہلی
پچھلی فرت دے پنجاب دی چیمپئن مادی ہے جی. سات بج کے بارہ منٹاں دے پچھلی فرت دے چیمپئن پنجاب دی مادی ہے جی. دوسری فرت دے وچ جی اے جی لاکھا جی نو بجے آ کے بیٹھا جی. جی مورا نے جی ایک دو تین چار چار مورا جی ایک دو اے واپسی دیا مورا نے جی چھ جی. اے جی لاکھا جی نو بجے آ کے بیٹھا جی. اوور ٹائم جی. پچھلی فرت دی چیمپئن مادی ہے جی. ہے پیجن سپورٹس میگزین کے کیمرہ مین ربڑ نو اجازت دیو جی. اپنی دعاواں یاد رکھو جی. پاک والے ہاں جی ادھر ویکھو جی. اللہ حافظ جی.